هذه الفيلا 250 متر كاري سوبرفيسي نتاع تيران دوزيام بوزيسيون بارابور للبحر بلاج سابلوز دو دار علوش الزون هذه زون فيرت تابعه للدومين مانيتيم دي بي ام دونك انتردي دو باتير غادي دونك 40 متر ابي دو بلاج. Donc à l'entrée, femme on a là la véranda, c'est l'orientation تاع قبليه و قدام فعلا موجوده على رو بروجيتي دو 6 متر فيها غراج نتاع الكهرباء. دونك تيراس من هنا تلقى التيراس فوالا تيراس كبيره وفيها ال فيها لي زيسكاليي اللي تلوق لستحت واللي تعمل معناها فلنا في اخرى وفما بوسيبيليتي دو باتير ان ايتاج. دونك على لونتري نلقاو الصالون لهنا فيها بورت فينيتر دو او ستاندينغ فما لهنا كوزين اكيبي كوزين دونك توت ايكيبمون vue sur mer, voilà. Une vue sur mer, d'accord. Là, il y a un salon, faux plafond, il y a un spot, ou cool. Donc, du haut standing. Femme là, il y a à gauche, ce chambre à coucher. On a porte-fenêtre. Le cool, comme les chambres, le porte-fenêtre. Il y a un dressing. ولهنا عندنا une deuxième chambre à coucher avec كيف كيف porte fenêtre et dressing و par ici salle de bain voilà avec bidet tout équipé. Donc au derrière لهنا في البارتي دو ديرير فما تيراس كما قلنا فما لي بورت فينيتر هذوما فوالا دوزيام بوزيسيون بارابور على بلاج ولهنا سور لي زيسكالي اللي باش نخرجو لهم هذه هي الكراج توا لهنا باش نطلعو راح نشوفو الفيو من الفوق فوالا هذا احنا تويكا في التراس équipé donc du système énergie solaire ou à quelle vue sur mer ou à quelle zone DPM donc zone verte interdit de bâtir à zone ou à la plage donc la plage la fameuse plage sableuse de Dar Alouch à l'ambiance à ne pas parler يبداو المصطفين لهنا تلقاهم دونك نومبرو و فيو حلوه برشا تنجم تعمل لهنا في التراس ما نعرفش هكا تعمل باربيكيو تعمل اون امبيونس حلوه تنجم تعمل دي برغولا تنجم تعمل كونستركسيون ليجير فوالا هذه هي الفيلا اللي بروبوزي على فونت. C'est ça.